پيار ڪندڙ ساٿي دوستو السلام عليڪم جي سنڌ هيء جدوجهد مثالي آ. هتي آئون ويٺو هوس سويل مختلف دوستن جن کي اجرڪون به پارايونسون انهن جا ڪم ته مون کي ياد ايندو ته سن ۾ سائين جي ايم سيد جي سالگرهه خبر اٿو سترهين جنوري تي ٿيندي آهي ته آئون جنهن مهل ڳالهه ٿو ڪريان اهو گهٽ ۾ گهٽ 30 سال کان اڳي جي ڳالهه آهي. سائين جي ايم سيد حيات هوندو هو. سائين جي ايم سيد اڪثر نظر بند هوندو هو ته سترهين جي ميٽنگ ڪري مهينو ڏيڍ اڳي ٿيندي، ڊسمبر جي پهرين هفتي ۾ ٿيندي. پوء ان ۾ 30 40 ماڻهو يا سن جا حصو وٺندا. پوء مختلف ڪمن ۾ مختلف اسائنمينٽ ڏني ويندي ته ڪير ٿيندو. گئس ڪانه هوندي، هڪڙا ڪاٺيون ڪرڻ ويندا، انهن کي به خبر هوندي ته اسان جي بٺين تي ڪاٺيون ٿينديون. هڪڙا هنڌن تي ويندا، هڪڙا اوطاقن ڏي ويندا، مختلف. پر پوء ڪجهه سالن کان پوء، ٻه چار سال مون کي ياد آهن، هڪڙي ٽيم ٺهي وئي ته خبر هوندي ته ڪير ڪهڙو ڪم ڪندو. پوء ويندي اسٽيج، دعوتون، دعوت نامون ورهائيندو ڪير، پوء هڪڙي ڄار ٺهي وئي ۽ پوء اهي رڳو ماڻهو سڏبا ها. ۽ هڪڙي فارمل مختصر ميٽنگ ٿيندي ۽ هر ڪو پنهنجي ڪم سان لڳي پوندو ۽ پوء سنڌ ۾ سائين جي ايم سيد جي سالگرهه ٿي ويندي. اڄ به هتي دوستن جن مهل ڳالهايو ته هن وقت تي يقينن سنڌ کي ٿريٽس آهن. اڃا آهن پر هن ڌرڻي مان ڇو ته هي موضوع گهڻو سنڌ جي کي ڇڏي ٿا ڏيون ڇا حاصل ٿيو هن اٺن نون مهينن جي جدوجهد مان ڇا حاصل ٿيو ڇا وڃايوسون ڇا حاصل ڪيوسون يقينن سازشون جيڪي فيصلا هئا يا آهن اهي اسان جي مجموعي ملڪيت او سمنڊ هجي، او زمين هجن، او معدني وسيلا هجن، او پاڻي هجي ته اهي سڀ شيون پاڻي، زمين، ساحل و وسائل سڀ ٿريٽ هيٺ آهن. جيڪو نقشو چٽيو ويو، هي جيڪو اليڪشن جيڪي سودي مان آيون ته ماضيء ۾ خدمتن کي ساراهيندي پنهنجي وطن فروشيء ۾ اڳيان نالو ڪمائيندڙ اسان جو صدر صاحب جنهن کي ٻئي دفعا ان ڪري ڏني وئي ته تون تمام سٺيون سروسز ٿو ڏين. ۽ پنهنجي وطن جو به سودو ڪرڻ لاء تيار ٿو ٿي وڃين ته پر تون ان اقتدار جي خاطر ڪو به ڪنو ڪم ڪري سگهين ٿو. پر سڄي سنڌ کي هن ڌرڻي گڏي ڇڏيو. سنڌو نديء ۾ ڪيتري طاقت آ اها سنڌ وارن ڏٺي، پاڪستان وارن ڏٺي، اسٽيبلشمينٽ ڏٺي ۽ سڄي دنيا ڏٺي. اسان کي ٻڌي يونائيٽ ڪري چيو ويندو سنڌ جي اڪثريت سنڌ جي اڪثريت بااثر ماڻهن جي ور چڙهيل آ. اهي جيڏانهن چوندا تيئن اٿندا ويهندا آهن. تمام ٿورو هڪڙو حلقو آ جيڪو آزاد سوچي ٿو. باقي اڪثريت هڪڙي پاسي آ. ۽ اهو جيڪو اليڪٽيبلز جو يا بااثر ماڻهن جو ٽولو آ اهو چئين ته حاضري ڀريندڙ آ ۽ حاضري ڀريندڙ آ ۽ قبضي هيٺ آ. ۽ انهن سڀني جون هڪڙيون هٿون آهن، اهي سڀ کيسي ۾ پيا آهن. قومي مفادن کي سودي ڪرڻ جا ماهر آهن. پنهنجي اقتدار، پنهنجي چڱ مڙسي، پنهنجي M P A, M N A, senator لا پنهنجي وطن اجتماعي مسئلن تان هٿ کڻي ويندا آهن. اها جيڪا اسيسمينٽ هئي ۽ هي اعلان ٿيو ۽ پاڻي جو جڏهن اعلان ٿيو. ان ۾ نڪتاسون ته ماڻهو يڪدم ڪونه نڪتا. الائي ڪيتريون سياسي تنظيمون آهن، الائي ڪيتريون سماجي تنظيمون آهن، جن ان شين کي ماڻهن کي سمجهائڻ لا سمجهايو ته هن جا نقصان ڪهڙا آهن. انهن ۾ اسان به ڪوشش ڪئي. سياسي پليٽ فارم تي سيو انڊس ريور موومينٽ ٺاهيسون، جنهن ۾ گرينڊ ڊيموڪريٽڪ الائنس، ان کان سوا ٻيون تنظيمون به شامل ٿيون، پاڪستان تحريڪ انصاف شامل ٿي، جماعت اسلامي ٿي، اي جي پي ٿي، کوڙ جماعتون ٿيون. ڪجهه جماعتون آيون ويون پي، محاذ، ايس ٽي پي، ٻيون تنظيمون به ۽ کوڙ وري ان کان ٻاهر تنظيمون به هيون، سياسي پارٽيون. انهن سان به ڪوآرڊينيشن رکيوسون، جيڪڏهن ڪن الائنسن ۾ نٿا هلي سگهون ته مشاورتي ڪائونسل ٺاهيسون، جنهن ۾ ڊاڪٽر، وڪيل، آبادگار انهن جون تنظيمن کي جوڙيوسون ۽ آبادگارن نان پوليٽيڪل آرگنائيزيشن ٺاهي اينٽي ڪئنال ايڪشن ڪميٽي ٺاهي ۽ پوء سنڌ ۾ ڪراچيء ۾ کوڙ سول سوسائٽي جون تنظيمون هيون. آئون نالا کڻندو اچان ٿو ته ڪٿي ڪٿي ڪي وسري وڃن ٿيون. وومن ايڪشن فورم، حصار، شهري، ڪي شهر جون آرگنائيزيشنون جيڪي خود متحرڪ ٿي ويون. پر جڏهن اها سڄي هلي تحريڪ ته ان جي لا اسلام آباد تائين مختلف اپوزيشن جي مرڪز پرست جماعتن جي اڳواڻن سان به ملاقاتون ٿيون، جنهن ۾ متحده وحدت المسلمين، سني اتحاد ڪائونسل، پاڪستان تحريڪ انصاف، اهي اسلام آباد جون ٿو ٻڌايان، ۽ پختونخوا ملي عوامي پارٽي، بي اين پي، ٻيون کوڙ جماعتون هيون جن سان ملاقات ٿي. شيعه علماء ڪائونسل، آئون ڪيتريون نالا وٺان وري وسرندا ويندا ڪيترا انهن سان ٿيو ۽ انهن سان بحث مباحثا ٿيا ته فائدا ڪهڙا آهن ۽ پوء ملڪ جي اڪثريت وڏي حصي جو اهو رايو ٿيو اتي ئي اسلام آباد مان جيڪو توهان ڪٿي ڪٿي ڏٺو به هوندو ته هڪڙا علائقا نوان آباد ڪري پنجاب جا به يا صوبن ۾ مختلف پر ٻين علائقن کي غير آباد ڪرڻ ڪا انساني همدردي ناهي ۽ انهن به ڀرپور مخالفت ڪئي ۽ قومي اسيمبلي، سينيٽ ۾ به ان تي پنهنجون قراردادون پيش ڪيون ته ان ڪري اسين سڀني جا ٿورائتا آهيون، سڀني انهن تنظيمن جا جن انهن تي پنهنجو ڪردار ادا ڪيو. فائدا سڀ گڏياسون. سڀ انڪار ڪندڙ ته صدر صاحب اهڙو ڪو ڪا ميٽنگ ڪانه ڪئي آ. اسان هي ڪئنالن تي راضپو ڪونه ڏيکاريو آ. اها سڄي شيء پاڪستان پيپلز پارٽي جي قيادت ۽ ٻين شروع ڪري ڏني. پر پنجن ڇهن مهينن ڪوڙ ڳالهائڻ کان پوء جنهن مهل ظاهر ٿيو، انهن سائيٽس تان نظر آيو، ميڊيا ان کي ڪور ڪيو ته گريٽر ٿل ڪينال، ڪينال ناهي پر ڪوڙ هڪڙو سسٽم آ جنهن ۾ چار پنج ڪينال ٿا نڪرن، پنج اٺ شاخون ٿيون نڪرن. چولستان هڪڙو ڪينال ڪونهي پر ڪينالن جو هڪڙو سسٽم آ جنهن مان خود وري مروٽ ون، مروٽ ٽو ۽ ٻيا ڪينال ٿا نڪرن. جيئن پاڻ وٽ هتي سکر بئراج آ نه ان مان مختلف ڪينال ٿا نڪرن. اهڙي قسم جا هڪڙا پراجيڪٽس آهن ۽ جيڪڏهن اهي سڀ ٺهي وڃن ها يا ٺهي ويندا ته سنڌ جو ٻه حصا پاڻي ٽن حصن مان پاڻي ختم ٿي ويندو ۽ انهن نون سسٽمن ۾ جيڪي ڇهه ڪئنال صرف پهرين فيز ۾ انائونس ٿيا اڃا ٻيا انائونس ٿيڻا هئا اهي سڀ ٺهي وڃن. پهرين مرحلي ۾ 35 لک ايڪڙ جيڪي سنڌ، پنجاب، ڪي پي ۽ بلوچستان جي فيز ٽو جي شڪل ۾ جيڪي ٺهڻ تي جڏهن سسٽم ۾ اڳي ئي پاڻي جي جڏهن کوٽ آ ۽ شارٽ فال آ ته ان ۾ ته ان جي ضرورت آ ته مستقبل ۾ رکندي انهي موجوده پاڻي کي ڪيئن هلائجي. اڃا هندستان مان ايندڙ پاڻي ختم ٿيڻو آ جيڪو آهستي آهستي گهٽجي پيو. ستلج، بياس، راوي اسان انهن جي ڏي کي ڏئي چڪا آهيون ۽ جهلم. چناب ۽ انڊس اهي پاڻ وٽ آهن. ان ۾ سنڌ جو حصو پوين 30 سالن کان وٺي پهرين 95 ۾ ٻٽو جيڪو وزارتي فارمولي تحت تي ٿري ٽيئرس ۾ وڃايوسون، ٻيو گريٽر ٿل ڪئنال جو جون 2010 ۾ افتتاح ڪرڻ جي ڪري خوشاب ۽ ليا جي پاسي زمينون ويون. 3.5 لک ان ڪري سنڌ جي جهڙي مستقل جيئن اسان وٽ بجلي نه ٿي سسٽم تي نه چوندا آهن لوڊ شيڊنگ معنيٰ هاڻي اسين هيري ويا آهيون ته هيترا ڪلاڪ ايندي ايترا نه ٿيندي اريگيشن جو نظام هڪ مهينو جيڪو وارا بندي وارو او جيڪو صفائي وارو ٿيندو آهي ان کان سوا 11 مهينا پاڻي هلندڙ هو اسان کي ساسائي ڇڏيو اٿن ته وارا بندي سسٽم سان هلندو. اها يعني اسان جي سسٽم مان پاڻي وڌيڪ ٻين صوبن ۾ استعمال ٿو ٿئي تنهن جي ڪري هتي وارا بندي سسٽم ٿيو آهي ائين ڪونهي. ان سڄي کي ختم ڪرڻ لا وري نئين عذاب پيش ڪرڻ لا ۽ نئين ڪارپوريٽ ڪلچر کي اسان تي مڙهيو ويو. غير ملڪي ملڪ جي سول ملٽري بيوروڪريسي ۽ ڪرپٽ پاليٽيشن جون ڪمپنيون ٺهيون، اهي رجسٽر ٿيون، انهن وٽ صوبن کان زمين لانگ ٽرم تي ليز تي ٻنيون ڏياريون ويون آهن، 48 لک ايڪڙ زمين کڻڻ جو پروگرام ڪيو ويو، 9 لک الاٽ ٿي چڪي آهي، ان جي 2 لک ايڪڙ ڪانٽريڪٽ ٿي چڪي آهي هيٺ ٻين ڪمپنين کي ۽ ٻيون زمينون ٿينديون پيون وڃن تيزي سان. هاڻي ان سڄي معاملي ۾ جنهن سنڌ جي ماڻهن جيڪا ٻه چار مهينن کان اٺن نون مهينن جا مرحلا آهن، تعلقن ۾ مظاهرا، ضلعن ۾ مظاهرا، بيداري مارچون ۽ ان کان پوء جھر جھنگ، ڳوٺ، شهر، شاگرد يونيورسٽيء جو اسڪولن جا شاگرد، عورتون اسان جون ڀيڻون، اسان جي وڪيل برادري هر هڪ پنهنجو هڪڙو ڪردار ادا ڪيو ۽ انهن جي نيٽ ورڪنگ ضرور رهي، انهن جي وچ ۾ رابطو ضرور ٺهيو ۽ جيڪو اسان وٽ هينئر گهڻو هلايو ويندو آهي ته خود رو ليڊر ليس. اهو سڄي شيء هڪڙو ڊرامو اٿو. هڪڙن هزارين ماڻهن جي محنتن جي نتيجي ۾ لکين ماڻهو روڊن تي اچي ويا، ڪروڙين ماڻهن سنڌ جي ڪروڙين ماڻهن تائين اهو پيغام پهتو ۽ هو متحرڪ ٿي روڊن تي نڪري آيا ۽ جڏهن وري وڪلا برادري انيشيٽ ڪري آل سنڌ لائرس ايڪشن ڪميٽي جڏهن اعلان ڪري ۽ هتي ڌرڻو هنيو ته اها جيڪا اٺن نون مهينن ۾ يا ماڻهن ۾ جيڪا هڪدم سجاڳي آئي جيڪا پوين ٽن مهينن کان وٺي روڊن تي اچي ويا ته آئون يقينن سمجهو سڄي جنهن مهل آئي اهو مرڪز ٺهي ويو. ڪڏهن ڪڏهن دنيا ۾ ٿيندا آهن چين ۾ هڪڙو اسڪوائر آ. اهڙي قسم سان هڪڙو چوڪ آ، مصر ۾ چوڪ آ، مختلف ملڪن ۾ مختلف چوڪ آهن جتي ماڻهن ۾ گڏ ٿيا آهن اتي انقلاب ٿيا آهن ته هونء چوندا آهن ته بابا ڪراچي، لاهور، اسلام آباد مرڪز آهن پر جتي لکين ماڻهو گڏ ٿي ويندا آهن ته ٻٻرلي جهڙو نامعلوم شهر به پاڪستان ۾ مرڪز ٿيو، سنڌ جي مرڪز جو هڪڙو ڪردار ٿيو جيڪو سڄي دنيا ڏٺو. ان ڪري جتي اسان وٽ خيال به هو 8 مهينا اڳي جڏهن اسان اسلام آباد مان هنن مان ملڪ جي ماڻهن سان سياستدانن سان مخالفن سان سڀني کي چيوسون چي بابا فيصلا ٿي چڪا آهن بين الاقوامي طاقتن ڪارپوريٽ ڪلچر ملڪ جي طاقتن حڪومتن فيصلو ڪري ڇڏيو آهي. ترقي انهن جي ترقي جي انهن جي ترقي جي پروگرامن ۾ جيڪو اڳيان ويندو سو مٽجي ويندو. اهي ها فيصلا آئون توهان کي ٻڌايو ٿيان 8 مهينا اڳي. آئون پنهنجي ڪنن سان انهن جي واتان ٻڌي چڪو آهيان. ان ڪري ان جي ان جي ڪا به حيثيت ڪانهي. پر وقت ثابت ڪيو. سنڌ جي ماڻهن ٻڌيء ثابت ڪيو. سائين جي ايم سيد چوندو هو ته اسان جي تحريڪ عدم تشدد جي بنياد تي هلندي. اسان جا گهڻا نوجوان چوندا لاتون ڪي ڀوت باتون سي نهين مانتي گن کنئي ۽ کوڙ بغاوت ڪري ۽ سائين جي ان ڳالهه کي پنهنجي رت جي جوش ۾ ان کي نه مڃيندا. اڄ توهان ڏٺو. سنڌ جي لکين ماڻهن پنهنجي عدم تشدد جي بنياد تي جيڪو مثالي ڪردار ادا ڪيو ۽ پنهنجي طاقت جو اظهار ڪيو، سڄي دنيا ڏٺو ته اهي شيون پوئتي ڪري ڌڪي ڇڏيون. هڪڙي تنظيم ٺهي وئي اسان وٽ. مون سائين جي ايم سيد جي سالگرهه جو ٻڌايو آهي نه مثال. هاڻي اسان جي ڀيڻن کي خبر آهي ته اسان کي ڇا ڪرڻو آهي. اڳي ته جوش ۾ نڪتيون پر هاڻي تجربيڪار ٿي ويون آهن. اسان جي ڀائرن کي به خبر آهي، وائس آف خيرپور کي به خبر آهي ته مون کي ڇا ڪرڻو آهي. هاڻي جنگي حالتون اچي ويون ته وائس آف خيرپور کي خبر آهي ته مون کي ڇا ڪرڻو آهي. اهڙي طريقي سان سڀني سياسي پارٽين جيڪي انهن ۾ حصو ورتو انهن کي خبر آ ته اسان کي ڇا ڪرڻو آ. ادي اسان جي گل پوٽو کي خبر آ ته پنهنجي وڏن جي روايتن تي هتي اوطاقون اهي اوطاقي ها ته هو پنهنجن پراين لا اوطاق کليل هوندي ۽ اها 12 15 ڏينهن ڪيئن اوطاقون انهن هلايون آهن اها سڄي آهي ته سنڌ جو ماڻهو مون کي هڪڙي صحافي سوال ڪيو جيڪو هتي آيو هو مذهبي سخت مذهبي تنظيم جو آهي هن چيو سائين اسين ويندا آهيون مڪي مديني اسين ويا آهيون زيارتن تي اتي هڪڙو مڪي مديني ۾ کاڌو پاڻي اهو هڪڙي فراواني هوندي آهي اها آئون ڏسي آيو آهيان پر مون کي جي ڪن ڳالهين ۾ ان کان به اڳتي ماڻهن جي محبت جذبو ۽ قرباني جو جذبو ۽ رسڪ کڻڻ جو جذبو اهو ان کان به اڳتي هو. اها اٿو توهان جي سنڌ جو ماڻهو پنهنجي روايتن جو پاسدار ٿي ۽ منفرد ٿي ڏيکاريو. توهان انهن ملڪن ۾ ويندؤ ته کوڙ ايثار جا هوندا پر ههڙي قسم جو ههڙي قسم جو منفرد قوم جنهن پنهنجي پنهنجي جدوجهد جو طريقو پنهنجو پاڻ متعين ڪيو، ان ۾ گڏجي ڏيکاريو، انهن پنهنجي سروسز ڪيئن ڏنيون آهن، ڪيئن پاڙي وارن ڪيئن ان کي سنڀاليو، ڪيئن ماڻهن ٻاهر رهندڙ سنڌ جي ماڻهن ڊونيشنز ڏئي ۽ ڪئمپون هلايون. هتي جي مقامي ماڻهن پنهنجي گهر جا دروازا کولي ڇڏيا ۽ قرض ۽ ٻيا کڻي ماڻهو مون کي خبر ڪونهي پر يقيني طور تي ڪنهن قسم هوندو آهي ائين پاڻي ماني خدمت آئون ڏوهاري جي سخت خلاف آهيان پر 10 15 ڏينهن هنن کي سنڌ جي محبت انهن ڪرائيم کان به روڪي ڇڏيو ان ڪري اها ڏسو سنڌ جي ڪردار جي اها سڄي اٿو ان ڪري. ان ڪري نئين سنڌ جو چيپٽر شروع ٿيو آهي. اها مثالي سنڌ ۽ ان جا ٻچا آهن، انهن کي پنهنجو ڪردار ادا ڪرڻو آهي. 8 مهينا اڳي مون دوستن کي اهو چيو، در در هلنداسون، هزارين ماڻهن تائين پهچائينداسون ڳالهه، اهي ڪروڙين ماڻهن تائين پيغام پهچائيندا. ۽ ڪنهن به اداري مان، وفاقي حڪومت مان، صدر مان، ڪنهن به اداري مان اسان کي ڪا به اميد ناهي ڇو ته فيصلو ۾ سڀني جا مفاد انهن ٻڌا پيا آهن، پيپلن، ليگلن ۽ ٻين جا مفاد لڳا پيا آهن. اهي اسان کي ڪجهه ڪونه ورندو. سنڌ جي هڪڙو رستو آ، سنڌ جي ماڻهن کي جاڳايو، ڪروڙن ماڻهن تائين پهچندو ۽ لکين ماڻهو نڪري ايندا ۽ سڄو ملڪ ڏسندو ۽ سڄي دنيا ڏسندي. اها منهنجو پوين اٺن مهينن کان وٺي اهو هڪڙي تسبيح هئي ته نڪرندي ۽ سنڌو ندي بچي پوندي ۽ اهو منظر اسان تائين تصور تي ڪيو پر اهو اسان کي الله سائين جي مهرباني سان سنڌ ۾ اها طاقت ٿي توهان دوستن جي مدد سان اهو سڀ ٿي گذريو. هاڻ وري اهي ٺڳ جن لکي ڏنو. ٻه ٽن مهينن کان وٺي وري اهو ڇا ٿيو نه چور جي چوري ٿيندي آهي نه پيرا کڻبا آهن توهان شهري ماڻهو آهيو آئون ڳوٺاڻو آهيان توهان مان به کوڙ ڳوٺاڻو هوندا ته ڪي ڪي چور ويجها هوندا آهن ته اهي رياست سان گڏ پيا نڪرندا آهن چور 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 پيا ڪندا آهن سو پيپلا اسان واريون ڳالهيون ڪري ۽ چون ٿا بابا اسان پرجي وياسون لٽجي وياسون چور چور. سو بابا تون چور رهين اسين ڀاڳيا آهيون ۽ سنڌ جي ماڻهن هن جي وزير اعليٰ جو، هن جي صدر جو، هن جي وزيرن جو، هن جي سنڌ اسيمبلي جي ريزوليشن جعلي ريزوليشن جو، هنن جي ٺڳ وڪيلن جون رڪاوٽون هنن جا سرڪاري انهن جون رڪاوٽن جو. ۽ ڪيئن هنن سينيٽ ۾ جيڏي مهل قرارداد آئي يا نيشنل اسيمبلي ۾ آئي ڪيئن ٺڳي ڪيائون. اڄ به فيصلو جڏهن صدر کي ڪرڻو هو ايگزيڪيوٽو آرڊر جي ذريعي اپروول ڏنو هئي ته ٻيو ليٽر ڪڍي ختم ڪر ڪميٽي جي حوالي ڪري ڇڏڻ اهي سڀ غير آئيني عمل آهن. توهان کي مبارڪباد سان گڏ اهو ٻڌائڻ آيا آهيون. توهان ڌڪي پري ڪري ڇڏيو آهي پر اها سازش سامهون به پيپلا ۽ وفاقي حڪومت سڀئي گڏ آهن اهي بينيفشريز اهي سڀ گڏ آهن ان ڪري اڳتي هاڻ ته اڳي ته خبر ڪانه هئي، هاڻي ته منظم ٿي ويا آهيو. توهان کي پنهنجي طاقت به سنڌ جي ماڻهن کي خبر ڪانه هئي، هاڻي توهان پنهنجي طاقت آزمائي چڪا آهيو. ان ڪري اسين پنهنجي حڪمران طبقي کي ٿا چئون، وفاقي حڪومت ڪو ڪهتي هين، صدر پاڪستان ڪو ڪهتي هين، وزيراعظم ڪو ڪهتي هين، وزيراعليٰ پنجاب ڪو ڪهتي هين، وزيراعليٰ سنڌ ڪو ڪهتي هين. اور پاڪستان ڪي ساري پوليٽيڪل پارٽيز اور اسٽيبلشمينٽ ڪو ڪهتي هين ڪي ايسي پروگرام جن مين ڪارپوريٽ ڪي لوگون ڪو ساڙهي 5000 ارب ڪي ڪمائي هوني هين اس ڪي بدلي مين آپ ني نهين ديکا ڪي سنڌ ڪي ڪروڙون لوگ اپني گاؤن سي دربدر هونگي. آپ ني يه نهين ديکا سنڌ ڪي لاکون ايڪڙ زمين غير آباد هوني هي. آپ ني يه نهين ديکا ڪي ڊيلٽا جو اب ابهي تباه هي اور اس ڪي اونرشپ پاڪستان نهين لي رها اور ادهر ڪي ڊيلٽا تباه هو رهي هي. تو اس ڪي فڪر نهين هي. ماورائي آئين قدم اٺاتي هين. صدر ڪي 8 جولاء ڪي اپروول ڪي تحت اب پھر سي سي آء مين ماورائي آئين قدم ڪا اٺايا هي قدم جبڪه سي سي آء ڪو فيصله ڪرنا ٿا يا صدر ڪو ڀيجنا ٿا ڪميشن بناني ڪي ليي ليڪن دونون نهين ڪيي پھر ماورائي آئين جا رهي هين. تو جعلي اليڪشنز امينڊمينٽس يي ڪرنا ڪه 26 وين آئيني ترميم ڪي ذريعي ڪورٽس پي قبضه جوڊيشل مارشل لگي پيڪا ڪي قانون ڪي ذريعي هماري صحافت پي ڪي مارشل لگي اس پي ڪنٽرول هو. ايس I F C ڪي شڪل مين جو آپ ني پيرلل بنايا هي تو 73 ڪا آئين بشمول آٺوين ترميم ڪو مفلوج ڪر ڪي ختم ڪر ديا اور ايس I F C ڪا اداره بنا ڪي سنڌ مين ون يونٽ لگا the he one unit plus government لگا the هي اور اس ڪي نتيجي مين پاڪستان ڪي ساري ملڪيت ايڪ سينٽرل جگه پي آ گئي هي اور اس ڪي جو پراجيڪٽس آنا شروع هوئي هين وہ ڪارپوريٽ فارمنگ ڪي جو دنيا ڪي اور ملڪ ڪي اس مين اس مين جو جو پيسون والي هين وہ آ ڪي اپني مستقبل ڪا پلانس بنائين گي ادھر سي ادھر سي بتايا جاتا هي ڪي آپ ني فوڊ سيڪيورٽي فوڊ انسيڪيورٽي بڙهي گي لائيو اسٽاڪ ڪي گھاس ڪي لائيو اسٽاڪ مين بني گي ايگريڪلچر مين بني گي تو يه فوڊ سيڪيور اور هماري لاکون لوگ ڪهان جائين گي يه ڪروڙ سي زياده سنڌ ڪي ڪهان ڊسپليس هونگي سنڌ ڪي زمين ڪي نيچي پاني صرف 27 فيصد هي جو پيني ڪي قابل هي باقي انڊر گرائونڊ واٽر نهين وو ڀي نهري پاني استعمال ڪرتي هين نهري نظام تباهه هو جائي گا اور two third of the water چلا جائي گا ان اسڪيمون مين اور آپ ني ڪهه ديا يه اسٽريٽجڪ ڪينالس هين تو يه اسٽريٽجڪ ڪينالس نهين هين سنڌ ڪي سنڌ ڪي موت سنڌو ندي ڪي موت ڪا پيغام هي اور هم اس در اس ندي ڪي ليي متحد هوئي هين تو هم اس ڪي ليي جان ڀي the سڪتي هين ليڪن يه فيصله آپ ڪو واپس ڪرنا پڙي گا. ان ڪري. اڳتي توهان کي اهو باخبر ڪرڻ آيا آهيون. ڪميٽيون ٺاهي سازشون ڪن ٿا پر جيئن اسان جو دوست سوير چئي ويو ته بابا زمينون جيڪي ڏنيون اٿو نه تئين جيڪي چور چور پيا ڪريو چو پاڻ چور ۽ ڀاڳين سان اچي بيهي رهيا آهيو ساڳيون ڳالهيون پيا ڪريو پر سنڌ جي ماڻهن توهان جي ڪنهن به ڳالهه کي ڪونه مڃيو آهي. سڄي ورجن کي هاڻ جلسن ۾ لٿايو، هاڻي اڌ کان مٿي سرڪاري ملازم ڪري پنهنجا ڀريو پيا پر ماڻهو نٿا اچن ان ڪري اسان جو صدر صاحب هجي، ان جو پٽ هجي، ان جو وزير اعليٰ هجي، ان جا وزير هجن، ان جا M P M N A جيڪي هتان آهن انهن کي چئون ٿا ته مهرباني ڪريو اقتدار جي عيوض قومي غيرت مان هٿ نه ڪڍو، قومي غيرت ڇڏي سڄي سنڌ جا جيڪي اسڪيمون آهن، زمينون، پاڻي، سمنڊ سڀ لکيو پيا ڏيو، ان ڪري قومي غيرت ڪريو، پنهنجي ليڊرن کي سيکاريو، جيڪڏهن انهن کي نه ٿي اچي ته انهن جو ساٿ ڇڏي اسان سان اچي بيهو، جي نه ٿا بيهو ته اهو غيرتن جو 2-3 هزار قومي غيرت نه رکندڙ انهن M P A, M N A, سينيٽرن جو 2-3 هزار تعداد آ، سنڌ جي ماڻهن لکين ماڻهن پنهنجو هڪڙو فيصلو ڏئي ڇڏيو آ ڪروڙن اهو ريفرنڊم ٿي چڪو آ انهي جي سامهون جي هي جعلي اليڪشن جي ذريعي آيل قومي اسيمبلي جو جوائنٽ سيشن يا اڪيلو فيصلو ڪري. اسان جون ڪينگرو ڪورٽس فيصلو ڪن يا اسان جي هيء ان جعلي اليڪشن مان پيدا ٿيل council of common interest, C C I, اها فيصلو ڪري، انهن جو وزن ڪجهه ڪونهي، انهن اٺن ۽ 300 ماڻهن جو وزن ڪجهه ڪونهي، اهي سڀ جعلي نظام جي پيداوار آهن، اهي اسان وٽ هتي جوڊيشل مارشل جي پيداوار آهن. اهي ان ڪري اسان جي ڪروڙين ماڻهن جو 6-7 ڪروڙ ماڻهن جو اهو قطعي فيصلو آ ته اهي ڪئنال ختم ٿيڻ گهرجن اهي سنڌ جي جياپي لا اهي ڪئنالن جو ۽ لنڪ ڪئنالن جو سسٽم هاڻي بند ڪريو بند ڪريو. جيڪڏهن توهان انهن جي انهن جعلي ادارن جي ذريعي. توهان مڙهڻ جي ڪوشش ڪئي يا طاقت جي ذريعي مڙهڻ جي ڪوشش ڪئي ته يقيني طور تي ماڻهو ته فيصلو ڪري ويٺا آهن، اهي سامهون ٿيڻا آهن، جيڪو نفرت جي جو ماحول ٺهندو اهو فيڊريشن لاء به نقصانڪار آهي پر هتي سنڌ جو ماڻهو اسين چئون ٿا ته سڀني جي سلامت هجي پر جيڪڏهن توهان پنهنجي بندوقن جون گوليون کوليون ته هينئر ڪروڙين ماڻهن تي توهين فائر به نه ڪري سگهندو، توهان ۾ جرئت به ڪانه ٿي سگهندي ته اهڙو قدم کڻي سگهو. ان ڪري ٽڪراء ۾ اچڻ جي ضرورت نه آهي. ملڪ جي سياسي مفاد ۾، اسان جي معاشي مفاد ۾، ڪراچي شهر جي پاڻي جي پيئڻ جي حيدرآباد جي مفاد ۾، هي ڊيلٽا جي مفاد ۾، اهي قدم پنهنجا واپس وٺو نه ته پنهنجي جدوجهد جاري رهندي ۽ توهان سڀني کي خبر آ ته توهان کي ڇا ڪرڻو آ. ڪو به معاملو ٿو ٿئي ته هڪ ٻٻرلو نه پر سنڌ ۾ هر جاء ٻٻرلو ٿي ويندي ۽ پوء يقينن وري هڪڙي دفعا گوڏا کوڙائي هنن کان فيصلا وٺڻ پوندو. مھرباني. السلام عليڪم جي سر. اسان وٽ مهمانن ۾.